ایلومینیم دا پلیٹیں تے، تے اے کھڑے وے زونگ دا ٹاور۔ اے ہائے ہائے ہائے، چیک کرو۔ ہوندے پن وے۔ او ڈاگ وے بھیݨ چود۔ باقی کݨکاں شݨکاں ماشاءاللہ، ماشاءاللہ ریڈی تھی ڳئن۔ چیک کرو تساں ہر طرف کوئی سلوار کی پٹھی پئی ودی ہے، کیا کیتی ودی ہیں؟ تو پہلے خوبصورت موسم چیک کرو تے ول اڄ دا خوبصورت جو ولاگ سٹارٹ کریندے پئے ہیں۔ ویور، اڄ دا زبردست ولاگ بݨسی، تاں ولاگ نال جڑے رہسو، انشاءاللہ تہاکوں چس آسی، مزہ آسی۔ تے ویور، اڄ دا زبردست جو ولاگ شروع کریندے پئے۔ السلام علیکم جی، کیا حال ہے؟ ٹھیک ہے، طبیعت سے ٹھیک ہے؟ میں تہاݙا اپݨا شیر سٹار تے تساں ݙیہدے پئے یوٹیوب چینل شیر سٹار ولاگ۔ تہاݙا ویرا ہیں ٹائم ویندا پئے داݨے پیہوݨ، کیونکہ مک ڳئے اٹا۔ تاں ڄلدوں چکی تے، چکی دا سین ݙیہدوں تے کیا سین بݨدے کہ اتھاں کے ٹائم ہے داݨے والے کنے پیہہ ݙیندے یا کائنا، کیونکہ اکثر پلیٹاں تھی ڳئن دھپ والیاں، تاں ہیں ٹائم دھپ ہے کائنا۔ ٹوٹل چیک کرو تساں ہر طرف جھڑ تے، یعنی کہ اتھاں ہلکی ہلکی پھنگار تھئی ہے، لیکن ٻنے جئی تے ژالہ باری، برف باری ہے، تیز ہواواں تے چنڳی بارش تھئی ہے۔ لیکن اتھاں الحمدللہ حالی تک بارش دا نام و نشان کائنی، کیونکہ جھڑ ہا، کل رات وی ہا، اڄ وی ہا، لیکن بارش تھئی کائنی، بیکاز کݨکیں پکیاں کائنی تے رب دی رحمت حالی نہیں وسدی پئی، کیونکہ اللہ تعالیٰ کیا پتہ آہدا ہووے جو اے کݨکیں شݨکیں سانبھ گھنن۔ باقی خیر، رب جس ٹائم کھل آکھسی چا اس ٹائم بارش تھی پوسی۔ باقی ڄلدوں ݙیہدوں داݨا ساکوں پیہہ ݙیندن یا کائنا، چکی تہاکوں ݙکھیندوں کہ اساں آخر داݨے کتھوں پیہویندوں، کیونکہ آخر سٹار جتھوں داݨے پیہویندے تاں فینز وی اتھوں پیہویسن نا۔ جتھوں میں پیہویندا پیا تہاکوں چکی the address ݙیساں، اتھوں ڄلے داݨے پیہوے تے انشاءاللہ تہاکوں اٹے دی چس ہوسی۔ باقی اے سرکہ چینج کروے، کیونکہ اے سرکہ تھوڑا خراب ہی دے وچ داݨے پہلے دے موجود ہن، تاں اٹا جیڑھا ہوسی اساں ہیں سرکے پویسوں۔ باقی ونڄݨ کنوں پہلے چینل کوں لائک، سبسکرائب تے شیئر کر ݙیو۔ ڄلدوں ول ݙیہدوں دا کیا سین بݨدے، ولاگ نال جڑے رہسو، اڄ کوئی سپیشل تھیوݨ والا ہے۔ کہ ویور، میں تہاکوں آکھیا کہ چکی بند ہوسی، کیونکہ چیک کرو، نہ ہی سورج، نہ حالی تک یعنی کہ پلیٹیں تے ہے چکی۔ تاں میرا جیڑھا اندیشہ ہا نا، او سچ ثابت تھئے کہ سارے داݨے ساکوں ݙوجھے چکر تے ملسن، پہلے چکر تے اڄ تک نہ ملے تے نہ ملسن۔ حاجی صاحب، السلام علیکم۔ ہک تاں ایں چکی دی اے خاصیت ہے کہ جس ٹائم بندہ اتھاں داݨے چا تے آندے تاں ہک بندہ آندے اتھوں داݨے چا تے رکھیندے تے ول موٹر سائیکل تے رکھ وی ݙیندے۔ لیکن اڄ او سین ساݙے نال کائنا تھیسی، کیونکہ اڄ حاجی صاحب خود کھڑے ہن۔ تاں اساں حاجی صاحب کوں تھوڑی جئی چھٹی ݙیندوں کہ اساں خود کم کر گھنوں۔ ایویں نا حاجی صاحب؟ اڄ نے تاں کیونکہ ݙوجھا بندہ کائنی جیڑھا کہ داݨے چا تے اندر رکھیندا، چا تے ٻاہر رکھیندا۔ تاں اڄ ساکوں اے کم خود کرݨا پوسی، باقی چکی تاں اونویں بند ہے۔ ݙیہدوں ول اڳوں دا کیا سین بݨدے۔ ایسے سجھ تاں کائنی، بجلی وی کائنی۔ ہیں؟ بجلی کائنی؟ تو ساکوں اڄ وقتی فارغ کرو، میں ویوریں کوں ولاگ کر تے ݙیوݨے ہک VIP۔ اڄ میکوں وقتی فارغ کر ݙیو، کیونکہ اڄ میں ترے ݙینہہ اڳوں مصروف ہاں نا۔ میرے تھوڑا جیہا انویٹیشن آیا وے، میکوں ہک سیلیبریشن تے ونڄݨے بندے دی۔ تاں ویور، اے ہے وے صفائی والی چکی، اساں ساݙی تے صفائی کریسن تے داݨا شاݨا نکلسی۔ تے ݙوجھی چکی ہے وے اے۔ ایں چکی دا کیا کم ہے استاد؟ ڈالا بݨیندی ہے۔ اے چکی اٹا کڈھیندی ہے۔ اے ہر قسم دا اٹا، یعنی کہ چیک اے ہے، کیونکہ میں سٹار، شیری سٹار ولاگ۔ تے میرے جیڑھے فین ہوسن نا، او اتھائیں کر داݨے پیہواوݨ ہوسن۔ تے ایڈریس کیا ہے چکی دا؟ بندے شاہ۔ بندے شاہ الرحیم آٹا چکی اینڈ کوہلو۔ کوہلو دا کیا مطلب ہے؟ تیل والی مشین۔ تیل والی مشین وی ہیں ٹائم موجود ہے۔ تاں ایوری تھنگ، تہاکوں اٹا، مکئی، چاول، ہر چیز دی پسائی تک ملسی۔ تاں میرا ناں گھنسو تاں استاد تہاکوں پسائی اتے ݙسیسی، جیڑھی چلدی پئی ہوسی، ہوں وی اتے ݙسیسی، ایویں نا پتہ۔ باقی لو you تھی ڳیا، چلیندے پیو؟ چلو چلے تاں ایہو سین کرو، متاں وقتی فارغ تھی ونڄو۔ ایہ اتنا کرنٹ ہا پیا کہ اے مشین سٹارٹ تھی ڳئی، چیک کرو، جیڑھی کہ داݨے صاف کریسی۔ شیراز خان دا ول سرکہ اڄ فرسٹلی چھݨیندے پن۔ اتھوں کر داݨے ساݙے تے چیک کرو، اے وچ ویندے چا داݨے چیک کرو، اے اتھوں نکلدا وے وچ۔ پر اساں ہر دفعہ اتھوں کر داݨے پیہویندوں، کیونکہ میرا والد صاحب دا اے دوست ہے، تے او وی اتھوں کر پیہویندے ہن۔ تے والد صاحب دے ونڄݨ توں بعد تریجھا سال ہے مسلسل میں وی داݨے اتھوں کر پیہوینداں، کیونکہ اچھا بندہ عزت کریندے، قدر کریندے، تے نال نال ول یعنی کہ پسائی توں ہٹ تے 150 روپیہ گھندے، جتنا داݨا ساݙا تھیسی فرسٹ آف آل ہوندا کنڈا کریسی کہ کتنا، 140 کلو ہے، 45 کلو ہے، 45 ہے تاں 45 اٹا ݙیسی۔ یعنی کہ جیویں آہدن سئیں ٻنہیں چکیاں تے سک ڳئے، کلو گھٹ تھی ڳئے، تاں اتھاں کے روسین کائنی۔ تاں باقی اے ہے وے ایندی لوکیشن، روڈ تے موجود ہے۔ ایݙوں ایݙوں ول اے چیک کرو گنبد، جیڑھے کہ مسجد وغیرہ تے لڳدن، چیک کرو مینار، او وی اتھاں کے ریڈی تھیندن تے نال ہی انہیں دا پچھوں آ رہے، ٹوٹل سسٹم انہیں دا پلیٹیں تے، تے اے کھڑے وے زونگ دا ٹاور۔ اے ہائے ہائے ہائے، چیک کرو، زونگ دے ٹاور وی اتھاں کر موجود ہے۔ تاں ایوری ہر چیز، یعنی کہ کجھ نہ کجھ اتھاں کر سہولیات ہن۔ تاں کاٹھیاں والا آرا چیک کرو، فی الحال پرلا وݙا ایندا گیٹ بند ہے، تاں اساں تہاکوں اتھوں ویو کروا ݙیندوں۔ چیک کرو ٹال وغیرہ، تاں مشین ہݨ چل ڳئی ہے، کیونکہ ہلکا ہلکا سورج نکلدا پئے، چیک کرو۔ تاں ڄلدوں ول ݙیکھدوں، ساکوں اللہ کریسی ہݨ وی پیہہ ݙیسی، کیونکہ او آہدے تھوڑا جیہاں، تھوڑے کرنٹ دے جیڑھی صفائی والی مشین ہے او چل ویندی ہے، لیکن جیڑھی اٹے والی مشین ہے اوندے اتے تھوڑا جیہاں ٹائم لڳدے۔ تاں ݙیکھو اللہ کرے سورج نکل آوے، تہاݙے بھرا دا ہک دفعہ دا پٹرول بچ ونڄے، کیونکہ پٹرول ول مہنگا تھیندا پئے۔ تاں جمعے والی پٹرول مہنگا تھیندا پئے، تاں جتنا پواوݨے 100 کلو، 100 لیٹر پوا گھنو۔ پتہ نہیں جمعے تھیندے یا پہلی اڄ ہے، تھیوݨا ہوسی تاں تھی ڳیا ہوسی، باقی سورج ہولے ہولے نکلدا پئے، اللہ کرے فل نکل آوے۔ باقی چینل کوں لائک، سبسکرائب تے شیئر کر گھنو، اڄ تہاکوں چکی ݙکھاواں کہ آخر چکی دے اتے اٹا کیویں نکلدے۔ ویور داݨا نکلدا پئے، تلوں جیویں تہاکوں ݙکھایم ہیندے وچ سٹیے نے تے اتوں پائپ دے ذریعے وچ ویندا پئے صاف تھی تے۔ تاں اے ول ہی مشین دے وچ سٹیسن، اتھوں کے اٹا نکلسی۔ داݨے تاں تھی ڳئن ویور کلیئر، چیک کرو۔ اے لاسٹ یعنی کہ آخری مٹھ ہے جیڑھی ویندی پئی اندر، او کلیئر۔ تاں اتوں وی بند تھی ڳئے، باقی سرکہ سارا نکل ہے۔ تاں اے سرکہ اساں انہیں کوں ݙیندے پیوں کیونکہ اٹا ہیندے وچ پاوݨے۔ تاں اے ایں سسٹم وچوں اٹا آندے، چیک کرو۔ اے اتھاؤں کے اٹا کلیئر، سارا دے سارا سین اتوں ول تے اٹا اے ایندے وچوں نکلدے، چیک کرو، ایں پائپ دے ذریعے۔ بڑا سائنسی کم ہے، جئیں کہ ایکوں کریئیٹ کیتے، جئیں ایکوں ریڈی کیتے، تاں بڑا اوکوں میں اپریشیٹ کریں۔ تھوڑی دیر ویٹ کرݨ توں بعد وی سورج نہیں نکتا، تاں ول میں آکھیا یار میکوں اٹا ݙے چھوڑ، 3 کلو میں اٹا گھدی وینداں، کیونکہ گھر وی کائنا اٹا تے اوں آکھے کل یا اڄ شام کوں ونڄ پیسی، تاں دوپہرا وی کرݨا، تاں میں آکھیا یار توں میکوں اٹا ݙے چھوڑ، ول 3 کلو ہی اٹا ݙے چھوڑیے۔ تاں ڄلدوں ول گھر، اڳوں دا ݙیکھ کیا سین بݨدے۔ باقی کݨکاں شݨکاں ماشاءاللہ ماشاءاللہ ریڈی تھی ڳئن، چیک کرو تساں ہر طرف کوئی ساوی کݨک وی ہے نا لیٹ والی، او وی ماشاءاللہ ماشاءاللہ ہݨ پیلی تھئی کھڑی ہے، کیونکہ انہیں دا موسم آ ڳئے۔ کجھ باقی کپیاں وی پن تے کجھ کوں حالی دیر وی ہے، یعنی کہ اڄ 20 ہک ݙینہہ، 20 ݙینہہ بعد انشاءاللہ تو کوئی چیز وی نہ نکلے۔ اے کݨک چیک کرو، ہلکی ہلکی وچ ساوی وی ہے۔ باقی خیر، گھر دے تو کیا سین ہے، چینل لائک، سبسکرائب، شیئر کر ݙیو۔ فی الحال کیتے تاں ویور فائنلی تہاݙا بھرا ہݨ پڄا گاؤں دے اندر، تاں ماشاءاللہ ماشاءاللہ داݨے چکی دے اتے سٹ تے ول ایسے اپݨے گاؤں دے اندر۔ ہاں، چیک کرو گاؤں دے جیڑھے ٻال ہن نا، مٹی دے وچ کھیݙ کھیݙ تے اپݨی حالت خراب کر ݙیندے ہن۔ وݙے جیڑھے ویلے تھیندے ہن، ولا آہدن یار اساں سوہݨے کیوں کہندے، اساں صاف ستھرے کیوں کہندے۔ چیک کرو ہݨ ایں ٻال کوں چیک کرو، سلوار کیوں پٹھی پئی ودی ہے، کیا کیتی ودی ہیں؟ اے سلوار پٹھی، توں پٹھی پئی، توں سدھی پئی ودی، سلوار کیوں پٹھی پئی ودی؟ ہاں؟ سلوار کئیں پوائی ہے؟ آپ پاتی، ہیں ڳالھوں پٹھی پاتی ودی۔ ہݨ ایکوں لہا تے سدھا کر۔ اوݙے اتھاں کر ونڄ، او پلے دے وچ ونڄ تے سلوار سدھی پاوا ونڄ۔ جلدی ونڄ۔ ہاں؟ گھر ونڄ تے سدھی پاوا ونڄ، گھر ونڄ تے۔ اے پیالہ رکھی ونڄ، اے پیالے کینے چا آئے وے؟ اے گھروں چا آئے وے؟ ہاں۔ ہاں؟ پیپا بݨاوݨ، توں ݙکھا پیالہ۔ توں چاوا وے اور تے پیالہ چاوا، اور تے چاوا۔ پیالہ اور تے چاوا۔ جلدی چاوا اور تے۔ اے پیالے تہاݙے میں چائی وینداں۔ اپݨا ہݨ ودے رہو، جیݙے کھیݙو نہ کھیݙو۔ اے پیالے شیالے میں ہݨ چائی وینداں۔ ہݨ اے پیالے تہاݙے ایویں آکھو رل ڳئن۔ چیک کرو ویور، نیو پیالے جیندے وچ چاہ بندہ پا تے پیندا ہے، کیونکہ سرائیکیاں دے وچ مشہور ہن پیالہ۔ تاں ہک ماشاءاللہ کافی یعنی کہ فوقیت حاصل ہے گاؤں دے اندر۔ ہیندے بغیر تے ایویں آکھو چاہ دا سواد ہی کائنی۔ پیالیاں اتھاں کے اکثر اوقات یوز کائنی تھیندیاں، لیکن ہݨ اپ گریڈ تھیندا پئے گاؤں، تاں کئی کئی یعنی کہ گھر ہن تاں او ہݨ پیالیاں یوز کریندے ہن۔ تاں پیالے ہیں ٹائم چیک کرو، میرے پچھوں آندے پئے نے۔ او ڈاگ، وے بھین چود۔ او ݙیکھ۔ اورتے آ، اورتے آ، اورتے آ۔ آ اورتے آ۔ چت سمیت وچ بیٹھا ڳئے۔ اورتے آ، ڳالھ۔ ایں پچھوں موڑا، پچھوں۔ پچھوں تے موڑی۔ ایں تھی، ایں۔ اوݙے ݙیکھ، حیدر لو۔ اوݙے ݙیکھو۔ میں تیکوں پیالے کینا ݙیواں؟ ہاں؟ اے گھنو پیالے، کیندا کیندا پیالہ ہے؟ میݙا تے۔ ہاں، پیالے ونڈ، جیندے جیندے ہن انہیں کوں ݙے۔ ݙیویں، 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 یکیاں کوں ہک ہک ݙے۔ ہاں۔ ونڄو ہݨ کھیݙو، ونڄو۔ تاں ویور، تہاݙے بھرا ݙو ݙینہہ پچھوں ولاگ کائنی کیتا، کیوں کائنی اپلوڈ کیتا؟ کیونکہ میں آکھیا الگورتھم کوں تھوڑی جہی ریسٹ ݙیواں، کیونکہ میری ویڈیو پش کر کر کے تے تھکا وے، کیونکہ ڈیلی میں اپلوڈ کریندا، ڈیلی 100 ملین بندے کنے ویڈیو پٹھیندے۔ تاں میں آکھیا کیوں نہ یار ہک ادھ ݙینہہ ہݨ 100 ملین بندے کوں وی ریسٹ ݙتا ونڄے تے الگورتھم کوں وی ریسٹ ݙتا ونڄے کہ یار میری ویڈیو کوں زیادہ پش نہ کیتا کر، مطلب لوگ یعنی کہ میرے فین تھی آون تے میرا گاؤں ولیج بھری ونڄے۔ تاں اس وجہ توں میں ݙو ݙینہہ چھٹی کیتی ہے۔ تاں خیر، اڄ ول آ ڳیوں اپݨے یعنی کہ پراݨے کم دے اتے، خوبصورت سورج دا دیدار کرو۔ تاں اڄ دا جیڑھا سین آ ہو ڳیا اینڈ تھی۔ تاں اڄ دا ایہو جے چھوٹا جیہاں ولاگ اینڈ کائنی کریندا پیا، صرف تہاکوں ݙسیندا پیا۔ تاں باقی ڄلدوں اڳوں تاں ݙیکھدوں کیا سین ہے، ٻال ماشاءاللہ انجوائے کریندے ودن۔ تے سارا سین پتہ نہیں اساں کلھے رہ ڳیوں، نہ ہی کوئی یار ہے تے نہ ہی کوئی دلدار ہے جیندے نال بندہ ٹائم سپینڈ کرے۔ چیک کرو ٻالیں کوں۔ باقی ملدا تھوڑی دیر بعد، فی الحال کیتے اللہ حافظ۔ سوناٹا کوں ول دھویندا پیاں، جیویں کہ تہاکوں ہوندی سروس کرواوݨ ڳیا ہم، تاں ہوں کوں مروایا ہم ڈیزل، جیڑھا کہ اے ݙیہدے پیو زنگ وغیرہ چڑھی پئی ہے، اے زنگ خراب کیتی کھڑی، باقی موٹر سائیکل کلیئر ہے۔ چیک کرو، ہوں آکھیا کہ اے جیڑھا ڈیزل ہے نا، اے زنگ کوں یعنی کہ کھوکھلا کر ݙیسی اندروں، تاں اے ہفتہ ہک لڳا ودا رہے، تاں ہفتے بعد ایکوں ول دھوویں۔ تاں اڄ ول ایکوں ٹرائی کریندے پیوں، دھویندے پیوں، چیک کریندوں کہ زنگ آخر رہندی وی ہے یا کائنا۔ سرف چائی آیاں۔ خیر، اوں ٹیوننگ دے، اوں جیڑھی صفائی کیتی اس نا، 150 روپے کیتا اس، تاں اڄ ول 150 خود صفائی کریندوں تے اپݨے آپ کوں ݙیسوں۔ باقی ݙیکھدوں ول ایندا فائنل رزلٹ کیا آندے۔ فی الحال کیتے اللہ حافظ۔ چیک کرو، گودا رگڑی پیاں، اللہ کرے چمک پووے۔ ایکوں سرف وغیرہ مار کے تے سرف کجھ اضافی سٹ ݙتا سے، جیڑھا کہ حالی وی بچا وے۔ تاں ہکو 2 منٹ کھڑے نوں تاکہ تھوڑا جیہا سرف جیڑھا ہے نا، او کلیئر تھی ونڄے، کپڑا وغیرہ رگڑ تے ماری سے۔ چیک کرو، تھوڑا تھوڑا رزلٹ ݙیندا پئے، یعنی کلیئرٹی چیک کرو۔ باقی ہکو جیڑھا فائنل ہکو دھویسوں نا، ول جیڑھا ایندا رزلٹ ہوسی، اللہ کریسی بہترین ہوسی۔ تاں ݙیکھو، 5 منٹ کوں ویٹ کریندوں، ول ݙیکھدوں ایندا کیا سین بݨدے۔ کلیئر تھیوݨ توں بعد، سرف پاݨی لڳݨ توں بعد فائنل ایندا رزلٹ اے وے، کجھ کجھ کلیئرٹی ہے، لیکن مٹی حالی وی اتھاں موجود ہے، کیونکہ ساکوں کلیئر کرݨ ݙا نہیں آندا، پتہ نہیں او ایسا کیا وچ رلیندن، جیندی وجہ توں اے جیڑھی بعد دے وچ مٹی بکھدی ہے، اے نہیں نظردی۔ تاں خیر، ہلکا پھلکا تھوڑا جیہاں بدلاؤ آیا ہے، لیکن جیڑھی اے اوں آکھیا کہ زنگ لہسی، او نہیں لتھی۔ چیک کرو، لہندی پئی ہے، اے چیک کرو۔ تاں کیا خیال ہے، ہکو ول ریگ مال نال اتاریا ونڄے؟ Let's try. وار گݙی سٹارٹ وی تھی ویندی ہے، لیکن میں ایکوں چلا نہیں سڳدا۔ کیوں؟ اے اس ترٹ پئی ہے۔ جیویں آہدن نا، پراݨیاں چیزاں کوں جتنا سجاؤ نا، اتنیاں بیمار تھیندیاں۔ جیویں ٻڈھیاں کوں دھماؤ تے ول او ہفتہ آکڑا گھن پوندیاں۔ تے ہیندا سین کجھ ہی ہوئے کہ اے چیک کرو۔ ہݨ اے ترٹ پئی، ہیندی کک وی مارو، اتھوں چھکی نا بغیر چلا تے۔ ڄلدوں ݙیکھدوں مکینک ٻیٹھے، تے ول ریس بݨویندوں، ول ݙیکھدوں اڳوں دا کیا سین بݨدے۔ او جیسے اتھاں ایندی کیبل ترٹ ڳئی ہے، چیک کرو، اے ریس کھولی ہے اس تے، ہݨ ول فٹ کریندا پئے، چیک کرو، اے ایہا ترٹ ڳئی، ہݨ نویں پیسی، ݙیکھو ول ایکوں بݨیندوں، ول انشاءاللہ پرفیکٹ سٹارٹ۔ فائنلی ویور، پورا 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 100 روپیہ لڳے تے میری گݙی ول ریسٹارٹ تھی ڳئی ہے۔ تے او 100 میں واش والے کوں ݙیواں چا، تاں میرے کوں اوݙے وی نہ ونڄݨا پویا، کیونکہ او ایسے طریقے the wash کریندن کہ ایوری سائیڈ ہوندی ہے، جیڑھا ایݙے پاݨی پاندے نا، او وی نہیں پاندا، تے جیڑھی اے ریس ساݙی تھیندا سپرنگ ترٹے، او وی نہ ترٹے۔ باقی خیر، اڄ دی چھوٹی جی ساݙی روٹین ہے۔ اگر پسند آئی ہووے تے چینل کوں ضرور لائک، سبسکرائب تے شیئر کریسو۔ انشاءاللہ ملسوں نیکسٹ ویڈیو، نیکسٹ ولاگ دے اندر۔ تے انشاءاللہ نیکسٹ ولاگ بڑھیا آوݨ والا ہے۔ تے تساں وی آئیڈیا ݙیو کہ اڳلا ولاگ کتھ تے بݨو۔ تاں جیڑھا میں آئیڈیا سوچی کھڑا، او بڑا زبردست ہے، لیکن تساں اگر کوئی اپݨا آئیڈیا ݙیوݨ چاہندو تے ضرور کمنٹ کریسو۔ انشاءاللہ ملسوں نیکسٹ ویڈیو، نیکسٹ ولاگ دے اندر۔ فی الحال کیتے اللہ حافظ۔